سەن قايدىسەن، يۈرىكىم ئانا؟ ئېھ، ئانا. بۇ كۈنلەرنى سېنىڭ ماتەم كۈنلىرىڭ دەپ ئېيتىشقا تىلىم بارمايدۇ. چۈنكى قۇياش سېنىڭ توي مەرىكەڭدەك سەلتەنەتلىك ئۇزىغان بۇ كۈنۈڭ ئۈچۈن ھەسرىتىنى نۇرى بىلەن تەسەللىگە قوشۇپ زېمىنغا چاچماقتا. ئېھ، ئانا، بۇ كۈنلەرنى سېنىڭ نەزىر چىرىغىڭ دەپ ئېيتىشقا تىلىم بارمايدۇ. چۈنكى ئاي تالاي ئىنسانلارغا نېسىپ بولمايدىغان بۇ تويۇڭدەك كۈنۈڭ ئۈچۈن ھەسرەت بىلەن تاغ كەينىگە يوشۇرۇنماقتا. ئېھ، ئانا، باھار گۈللىرىدەك خۇشبۇي ھىدىڭنى چېچىپ ئۇزىغان بۇ كۈنۈڭدە، تىنىمسىز ئوقۇلغان قۇرئانغا قوشۇلۇپ ياڭرىغان قۇشلارنىڭ خەندانىدىن ئۇلارنىڭ جەننەتتىكى سەن ئۈچۈن قىلىۋاتقان مەدھىيەلىرىنى ئاڭلاۋاتقاندەك بولدۇق، ئانا. ئېھ، مېھىرلىك زېمىن. سەن قوينۇڭغا ئالغان بۇ ئانا تالاي ئانىلارغا ئوخشاش ئۇلۇغ ئانا. ئۇنىڭ مۇھەببىتى قۇياش نۇرىدىنمۇ سېخىي. ئۇنىڭ باغرى باھاردىنمۇ ئىللىق. ئۇنىڭ قەلبى تەبىئەتتىنمۇ گۈزەل. ئۇنىڭ مېھرى دېڭىز ئوكياندىنمۇ چوڭقۇر. كائىناتنىڭ قۇياشى بار ئىدى. تەبىئەتنىڭ باھارى بار ئىدى. ئالتۇن ئۈزۈكنىڭ ياقۇت كۆزىدەك، چىمەنلەرنىڭ ئىچىدىكى نازۇك چىمەندەك بىزنىڭمۇ ئاجايىپ بىر ئانىمىز بار ئىدى. ئۇ بار يەردە بەرىكەت بار ئىدى. ئۇ بار يەردە ئىتتىپاقلىق بار ئىدى. ئۇ بار يەردە بىز ھەممىمىز بار ئىدۇق. ئانا، ئانا، بىزنى تاشلاپ قەيەرلەرگە كەتتىڭ؟ يۈرىكىم ئانا، بىزنىڭ يەنە نۇرغۇن ئارمانلىرىمىز بار ئىدى. ئانا، ساڭا دەيدىغان تالاي يۈرەك سۆزلىرىمىز بار ئىدى. ئانا، بىز سېنى مەڭگۈ ئۆيىمىزنىڭ تۆرىدە ئولتۇرىدۇ دەپتىمىز. ئاقىل دانا سۆزلىرىڭنى داۋاملىق ئاڭلايمىز دەپ ئويلاپتىمىز. ئانا، ئەجەبمۇ كەمئەقىلكەنمىز. ئانا، سېنىڭ تارتقان جاپا مۇشەققەتلىرىڭ ئالدىدا سېنى چېكىمىزگە گۈل قىلىپ قىسىۋالساق ئاز ئىدى. كېچە-كۈندۈز پۇت-قولۇڭنى تۇتۇپ كۈتسەكمۇ ئازلىق قىلار ئىدى، ئانا. ئانا، سەن نېمە دېگەن قەيسەر ئايالسەن؟ مۇھەببەت ئۈچۈن، ئائىلە ئۈچۈن، پەرزەنتلىرىڭ ئۈچۈن ئوتقىمۇ، سۇغىمۇ قورقماي كىرىدىغان قەيسەرلىكىڭنى قانداقمۇ ئۇنتۇيمىز، ئانا؟ مۇقەددەس نىكاھ ئۈچۈن ئەزىز ۋەتىنىڭنى، مېھرىبان ئاتا-ئاناڭ، قەۋمى-قېرىنداشلىرىڭنى تاشلاپ، مۇساپىر چۆلىدە ئاز قىينالدىڭمۇ؟ سېنىڭ شۇ دەۋرلەردە چەككەن ئازاب-ئوقۇبەتلىرىڭنى ئويلىسام، ئوتقا چۈشكەن قىلدەك ئازابلىق تولغىنىمەن، ئانا. مەرھۇم مومىمىز بىزنى تاشلاپ كېتىشكە قانداق چىدىدىڭ؟ پادىشاھ بولساڭمۇ كىشىنىڭ يۇرتى دېگەن ھامان ياقا يۇرت. بىر چاغلاردا يۇرتۇم قېنىكىن، ئاتا-ئانام قېنىكىن دەپمۇ قالارسەن. چىرايلىق كىيىنىپ چىقىپ، يۈگۈرۈپ كىرىدىغان تۇغقانلىرىڭنىڭ ئۆيى يوق، دەپ قانچە يېلىنسىمۇ، بالىلىرىمنى يېتىم قىلمايمەن. قىينالساممۇ، جاپا چەكسەممۇ، بالىلىرىم ئۈچۈن چىدايمەن. بالىلىرىم ئۈچۈن ھەممىگە چىدايمەن. نېمە دېگەن پىداكار ئايالسەن، ئانا. ئەنە شۇنداق، تالاي ئادەملەر بېرەلمەيدىغان قۇربانلىقلارنى بېرىپ، مۇھەببەتكە چىن ئەقىدەڭنى يۈرىكىڭگە تېڭىپ، تۆت پەرزەنتىڭ بىلەن مەرھۇم دادامغا ئەگىشىپ، بۇ يۇرتقا كۆچۈپ چىقتىڭ. بالىلىق چاغلىرىم ھېلىمۇ كۆز ئالدىمدا. سېنىڭ كېچە-كۈندۈز تىنماي ئىشلەشلىرىڭ. قانچە چارچىساڭمۇ، قانچە ئىشلىسەڭمۇ، چىرايىڭدىن كۈلكەڭنى نېرى قىلمايتتىڭ. مەرھۇم دادامنى خۇش چىراي بىلەن قارشى ئالاتتىڭ. گاھى-گاھىدا جىمىپ قالاتتىڭ. يىراق-يىراقلارغا قاراپ، چوڭقۇر ئويغا پاتاتتىڭ. ھازىر ئويلىسام، شۇ چاغلاردا يۇرتۇڭنى، قىيغىتىپ ئوينىغان ئېتىز-قىرلارنى، ئاتا-ئاناڭنى، دوست-يارانلىرىڭنى سېغىنىپ، پىغان چېكىۋاتقان دەملىرىڭكەن، ئانا. ئانا، سەن بىز ئۈچۈن تالاي بەدەللەرنى تۆلىدىڭ. ئارقا-ئارقىدىن تۇغۇلغان بالىلىرىڭنىڭ تىل بىلەن تەسۋىرلىگۈسىز جاپالىرىنى بىر ئۆزۈڭ يالغۇز تارتتىڭ. كۈندۈزلىرى تۈگىمەس ئائىلە ئىشلىرى بىلەن مەشغۇل بولاتتىڭ. كېچىلىرى ئويغىنىپ قارىسام، يوتاڭدا بالا تەۋرەتكەچ، پەرتۇك تىكىپ ئولتۇراتتىڭ. شۇ چاغلاردا بۇ ئاپام ئۇخلىمامدىغاندۇ دەپ ئويلاپ قالاتتىم. يەنە ئەتىگەندە ھەممىدىن سەھەر تۇرۇپ، بىر كۈنلۈك خىزمىتىڭنى ئاجايىپ روھلۇق كەيپىياتتا باشلايتتىڭ. بىزنى بەرىكەتلىك داستىخىنىڭ ئەتراپىغا يىغاتتىڭ. ئانا، قۇدرەتلىك ئاللا ساڭا بۇ مۇساپىرلىقنى، جاپا-مۇشەققەتنى بەرگەن بىلەن، يەنە 10 پەرزەنتنى ساڭا مۇكاپات سۈپىتىدە ئاتا قىلغان ئىدى. 10 پەرزەنت گويا يۈرەك يىپىغا ئۆتكۈزۈلگەن 10 تال مارجاندەك بوينۇڭغا ئېسىقلىق ئىدى. 10 تال بارمىقىڭدەك يۈرىكىڭگە تۇتاش ئىدى. ئۇلار كۆز چاناقلىرىڭدىكى مېھىر بۇلىقىڭدا قانغۇچە ئۈزۈپ، باغرىڭدا مېھىر-مۇھەببەتكە تويۇنۇپ چوڭ بولدى. شۇڭىمۇ بۈگۈنكى كۈندە ھەممىگە مۇھەببەتلىك، خەير-ساخاۋەتلىك يىگىتلەردىن بولۇپ چىقتى. چۈنكى ئۇلار سېنىڭ مېھرىڭ، يۈرىكىڭدىن ئۇدۇم ئالغان، ئانا. بالىلىق چاغلىرىمدىكى خاتىرىلەر شۇنچىلىك ئېنىق ئېسىمدە. قايسىدۇر ئىنىلىرىم جاپا سالغاندا، رەھمەتلىك دادام دادىلارغا خاس كەسكىن تەلەپچانلىقى بىلەن ئۇنى قاتتىق ئەدەپلىمەكچى بولاتتى. لېكىن تەدبىرلىك ئانام چىرايلىق تەربىيە بېرىپ، ئوڭشىۋالىدىغانلىقىنى ئېيتىپ، دادامغا يېلىنىپ، ئۇنى باغرىغا باساتتى. كېيىن ھەممىمىز ئاتا-ئانا بولدۇق. ئويلىسام، ئانام ھەقىقەتەنمۇ تەسۋىرلىگۈسىز ئەقىللىق ئايالكەن. ناۋادا شۇ چاغلاردا ئەمدىلا خاراكتېر ھەم غۇرۇرى يېتىلىۋاتقان ئاشۇ ئىنىلىرىم تاياق تەنقىد ئاستىدا چۈشكۈنلىشىپ يامان يوللاردا قالغان بولسا، قانداقمۇ قىلار ئىدۇق؟ يەنىلا ئەقىللىق ئانىمىز مېھىر-مۇھەببەتنىڭ ھەممىدىن يۇقىرى تۇرىدىغانلىقىنى، ھەرقانداق نەرسىنى ئۆزگەرتىۋېتەلەيدىغانلىقىنى شۇ چاغلاردا چۈشەنگەن ئىكەن. ئۇنداق مىساللار تالاي-تالاي. ئانا، مېنىڭچە، بۇنداق ئانىلارنى تەتقىق قىلىش، ئۇلارنىڭ پەرزەنت تەربىيەلەش ئۇسۇللىرىدىن ئۈلگە ئېلىش كېرەك، دەپ ئويلايمەن. توغرا، جاپالىق كۈنلەرنىمۇ يەتكۈچە تارتتۇق. قوش سۆرىگەن ئۆكۈزدەك بۇ جاپالارنى يېتىپ ئاشقىچە تارتقىنى يەنىلا ئانام. دادام ھەقىقەتەنمۇ تەلەيلىك ئادەمكەن. ئاللا ئۇنىڭغا ئىمان-ئېتىقاد، سەۋر-تاقەتلىك، غەيرەت-جاسارەتلىك، تەدبىركار، ئەقىللىق بىر ئايالنى ھالال جۈپ قىلىپ بەرگەن ئىكەن. ئەلۋەتتە، بۇمۇ ھەممىلا ئەركەك زاتىغا نېسىپ بولۇۋېرىدىغان بەخت ئەمەس. بىز پەرزەنتلەر تېخىمۇ تەلەيلىككەنمىز. شاراپەتخان ھاجىمدەك ئوغۇز سۈتىدىن مېھىر-مۇھەببىتى تولۇپ تاشقان، ئىككى قولىدا مېھنەت ئەجرى بار، تىرىشچان، چىداملىق، پولاتتەك ئىرادىلىك بىر ئانىدىن بىزنى ئاپىرىدە قىلغان ئاللاھقا ھەر ۋاقىت ھەمدۇ سانالار ئېيتىمىز. ئاجايىپ مېھماندوست، ھەمداستىخانلىق، كۆڭلى دەريادەك كەڭ ئانىمىز بىزنى ئۈمىد ھەم ئىشەنچ بىلەن قاتارغا قوشتى. زىمىستان قىشنىڭ كەينىدىن باش باھارنىڭ كېلىدىغانلىقى، جاپانىڭ كەينىگە بەختنىڭ يوشۇرۇنغانلىقى، سەۋر-تاقەتنىڭ كۈچ-قۇدرىتىنى ھېس قىلدۇرۇپ چوڭ قىلدى. مۇقەددەس قۇرئانى كەرىمدە مۇنداق بىر خاسىيەتلىك قۇر بار: ئىنسان قىلغان ئىشىنىڭ نەتىجىسىنى كۆرگۈچىدۇر. ھەقىقەتەنمۇ ئانىمىز قىلغان ئىشلىرىنىڭ نەتىجىسىنى كۆردى. ياخشى ئەمەللەرنى، ياخشى ئىشلارنى قىلىشقا بۇيرۇغان پەرزەنتلەر ئانىغا ھىممەت كۆرسەتتى. ئانا، سېنى قانچىلىك سېغىنىۋاتقانلىقىمنى تىل بىلەن تەسۋىرلەپ بېرەلمەيمەن. ئانىنىڭ قۇدرىتىنى، مېھىر-مۇھەببىتىنىڭ قىممىتى پۈتۈن ۋۇجۇدۇمغا سىڭدۈرۈۋەتكەن. ماڭا ئانامغا خىزمەت قىلىش پۇرسىتى يارىتىپ بەرگەن ئاللاھقا مىڭ مەرتىۋە رەھمەت ئېيتىمەن. ئانا، سېنىڭ يىلدىن-يىلغا ياشىنىپ قېلىۋاتقانلىقىڭنى كۆرۈپ تۇرساقمۇ، ھەممىمىزگە مېھمان ئىكەنلىكىڭنى بىلىپ تۇرساقمۇ، سېنىڭ بىزگە قىيمايۋاتقان كۆزلىرىڭ كۈندىن-كۈنگە نۇرسىزلىنىۋاتقانلىقىنى كۆرۈپ تۇرساقمۇ، يېنىڭدا كۆپ بولالمىدۇق. ئىشلەيمەن دەپ يۈرۈپتۇق. بۇ ئىشنىڭ تۈگىمەيدىغانلىقىنى، سېنىڭ تۈگەپ كېتىدىغانلىقىڭنى بىلمەپتۇق. ئانا، ئەجەب ئەقىلسىزكەنمىز. نېمىشقىمۇ ئۆيىمىزگە ئاپىرىپ، تۆرىمىزدە كۆپرەك ئولتۇرغۇزۇۋالالمىغاندىمىز؟ باغرىڭغا باغرىمىزنى يېقىپ، ھىدىڭغا قېنىۋالالمىغاندىمىز؟ تەربىيە-نەسىھەتلىرىڭنى كۆپرەك ئاڭلىۋالالمىغاندىمىز؟ ئاھ، ئانا! توۋلىساق، ئاۋازىمىزنى ئاڭلىيالمايسەن. ئۆكسۈپ-ئۆكسۈپ يىغلىساق، كۆز ياشلىرىمىزنى سۈرتۈپ قويالمايسەن. دىلىمىز ئازار يېسە، سىلاپ تەسەللىمۇ بېرەلمەستىن، ئاھ، كەلمەسكە كەتكەن ئانا! باچكىسىغا دان بەرگەن كەپتەردەك، گېلىڭدىكىنى سۇغۇرۇپ ئاغزىڭدا بىزگە نان بېرىپ چوڭ قىلغان ئىدىڭ ئەجەبا؟ ئېسىل داستىخانلاردا ئولتۇرۇپ، نازۇنېمەتلەر يەۋاتقاندا، ساڭا سېغىنىپ باقمىغان، ساڭا نېسىۋە ئېلىپ باقمىغان كۈنلىرىم ئۈچۈن قانچە پۇشايمان قىلساممۇ ئورنىغا كەلمەيدۇ. ئانا، بىزنى باقىمەن دەپ، ياشلىق گۈزەللىكلىرىڭدە رەڭگارەڭ كىيىنمىگەن، زىبۇ-زىننەت ئېسىپ باقمىغىنىڭ ئۈچۈن، كۈندە ساڭا زەر لىباس كىيدۈرۈشكە، لەئلى-ياقۇتلارنى قوللىرىڭ ئەمەس، ئاپئاق چاچلىرىڭغا زىننەت قىلىپ ئېسىشقا ئىمكانىيىتىم بار تۇرۇپمۇ قىلمىغىنىم ئۈچۈن، قانچە ئاھ ئۇرساممۇ كېچىكىپتىمەن، ئانا. ساڭا ھەر كۈنى زەمزەم قۇيۇپ بېرىشكە قادىر ئىدىمغۇ. ئەجەبا يېنىڭدا ئولتۇرۇپ، بىر پىيالە چاي قۇيۇپ بېرىپ، قانچە مۇڭدىشىپ ئولتۇرساممۇ، پۇل يىغىمەن دەپ يۈرۈپتىمەن. لېكىن سېنىڭدىن ئارتۇق بايلىقنىڭ مەڭگۈ بولمايدىغانلىقىنى بىلمەپتىمەن. ئويناپ كۈلىمەن دەپ يۈرۈپتىمەنۇ، سېنىڭ ھىدىڭنى پۇراپ، يۇمۇرلۇق سۆزلىرىڭنى ئاڭلاپ ئولتۇرغان دەقىقىلەرنىڭ مەن ئۈچۈن ئەڭ بەختلىك ئويۇن ئىكەنلىكىنى بىلمەپتىمەن. بالىلىرىم بىلەن دەپ يۈرۈپتىمەنۇ، مەنمۇ ئاپامنىڭ بالىسىغۇ. مەنمۇ بالىلىرىمغا چىدىمىغاندەك ئۇمۇ ماڭا چىدىمايدۇ. ئاپام مېھمانغۇ، بالىلىرىم بارغۇ دەپ ئاپام يېنىغا كۈندە بارماپتىمەن. پۇت-قولىنى تۇتۇپ، باغرىنى باغرىمغا مەھكەم ياقماپتىمەن. ئاھ، ئانا! مەن كېچىكىپتىمەن. نادانكەنمەن. ئەقىلسىزكەنمەن. قانچە يىغلىساممۇ، ئاڭلىغىنىم ئەكس سادا. ئانا دەپ قانچە چاقىرساممۇ، ئاڭلانغىنى ھەسرەتلىك سادا. يەرلىك بېشىغا چىقىپ، ئۆزۈمنى ئېسىپ، قەبرىنى قۇچاقلاپ يىغلىساممۇ، ئاپامدىن كېلىدىغان تەسەللى يوق. ئانا، ھايات چېغىڭدا كۆپ نەسىھەتلىرىڭگە قۇلاق سالمىغان ئىكەنمەن. دوست-دۈشمەننى ئايرىپ بەرسەڭمۇ، كۆڭۈل بەرمەپتىمەن. دانالىقىڭنى بىلىپ تۇرساممۇ، نادانلىق قىپتىمەن. بۇ دۇنيا بىر قونالغۇ. بىز ھەممىمىز بۇ قونالغۇدىكى بىر مېھمانمىز. ھەممىمىز ئاللاھنىڭ دەرگاھىغا قايتقۇچىلارمىز. قىلغان ئىشلىرىمىزدىن ھېساب بەرگۈچىلەرمىز. ئانا، ئاللا سېنى ئۆز دەرگاھىغا ئېلىپ كەتتى. پەرزەنتلىرىڭ ھەسرەت ئوتىدا پۇچىلاندى. موھتاج دىللار بىر ساخاۋەتچىسىدىن ئايرىلدى. بۇ مەرتىۋىلىك ئىناق ئائىلە قابىل يولباشچىسىدىن، دانا مەسلىھەتچىسىدىن ئايرىلدى. ھېچقاچان ئۆينىڭ تۆرىدىن ئىزىنى يوقاتمىغان زاكىرمۇ ئەڭ زور تەسەللىلىرىدىن مەھرۇم بولدى. تۇغۇلۇپ ئۆسكەن يېگانە قاينۇقمۇ بىر يۇرتسۆيەر بەرىكەتلىك قىزىدىن مەڭگۈلۈك ئايرىلدى. قېرىنداش ئوتىدا پۇچىلىنىۋاتقان بۇ تاغىمۇ ئەڭ ئاخىرقى بىر يۈرەك پارىسىدىن ئايرىلدى. ئېھ، ئاددىي ھەم گۈزەل ۋەتەن بېغى قاينۇق. بۇ يەردە ئانامنىڭ ياشلىق ئىزلىرى كۆمۈلگەن. ئۇ ماڭغان چىغىر يوللار ئاسفالت يولغا ئايلانغان. ئۇ ئىچكەن بۇلاق سۈيى دەريا سۈيىگە قوشۇلغان. ئۇ ئوينىغان كۈلگەن يىگىت-قىزلار يەر قوينىغا سىڭىپ كەتكەن. ئانا، سېنىڭ ئەڭ مۇقەددەس ۋەسىيىتىڭ بولغان «ئىناق ئىتتىپاق ئۆتۈڭلار» دېگەن سۆزۈڭنى يۈرىكىمىزدە ساقلايمىز. بىرلىكلىك، ئىتتىپاقلىق بىلەن روھىڭنى خۇش قىلىشقا ھەر ۋاقىت تەييارمىز. ئاھ، ئەقىللىق ئانا. ۋىدالىشىش دەملىرىدە ئېيتقان مۇرات چىدىمايدۇ. ھەممىڭلارمۇ چىدىمايسىلەر. لېكىن مۇرات تېخىمۇ چىدىمايدۇ دېگەن سۆزلىرىڭ يۈرىكىمنى ئەزمەكتە، ئانا. ساڭا ھەرگىزمۇ چىدىمىدىم. سەكراتتىمۇ مېنى كۈتۈپ توختىغان تىنىقلىرىڭ تىنىقىمدا. ئەلۋىدا، ئانا. ھەممىمىزنى ئەتراپىڭغا يىغىپ، خاسىيەتلىك دۇئالىرىڭ، ئىناقلىق ۋەسىيەتلىرىڭنى يۈرىكىمىزگە كۆچۈرۈپ بولۇپ كەتتىڭ. ئېھ، مېھرىبان ئاللا! سەن ھەممىگە قادىرسەن، قۇدرەتلىكسەن. مېھرىبان، ئەپۇچانسەن. سۆيۈملۈك ئانامغا رەھمەت قىلغايسەن. مەغپىرەت ئىشىكىنى ئاچقىن. جەننەت بىلەن خەۋەر بەرگىن. پەرىشتىلەرنى ھەمراھ قىلغىن. ئىمانىنى كامىل قىلغىن. رەھمىتىڭ بىلەن ئۇنىڭغا جەننەتتىن ئورۇن بەرگىن. پەرزەنتلىرىنى، مۇئمىن مۇسۇلمانلارنى ئامان قىلغىن. ئامىن. قىزىلگۈلدىڭ، چېكىمىزدىن توزۇپ كەتتىڭ. بىر بۇلبۇلدىڭ، بېغىمىزدىن ئۇچۇپ كەتتىڭ. يۇرتىمىزنىڭ چىرىغىدىڭ، تۇيۇقسىزلا ئۆچۈپ قالدىڭ. پەرزەنتلىرىڭ يۈرىكىگە ھىجران دېغى سېلىپ كەتتىڭ. پەرزەنتلەرگە كىم تەسەللى بېرەر ئەمدى؟ كىم سېنىڭدەك دانا سۆزلەر قىلار ئەمدى؟ كىم كىم سېنىڭدەك باچكىلىرىن باغرىغا بېسىپ، دوست-دۈشمەننىڭ تىللىرىدىن توسار ئەمدى؟ پەرزەنتىم دەپ زار ئۆتكەن ئانا، تەنھالىقىڭ ساڭا يار يۆلەك. پەرزەنتىم دەپ زار ئۆتكەن ئانا، تەنھالىقىڭ ساڭا يار يۆلەك. شاماللارغا تۆككەن دەردىڭنى ھېچكىم بىلمەس ئۆزۈڭدىن بۆلەك. ئانا، مېھرىبان ئانا، ئانا، قەدىردان ئانا، ئانا، مېھرىبان ئانا، ئانا، پەرىشتەم ئانا. كىرپىك قاقماي قانچىلاپ تۈندە، تۈننى كۈنگە ئۇلىدىڭ ئانا، تۈننى كۈنگە ئۇلىدىڭ ئانا. كۆزلىرىمدىن تامچە ياش ئاقسا، يۈرىكىڭدىن قان ئاقتى ئانا. كۆزلىرىمدىن تامچە ياش ئاقسا، يۈرىكىڭدىن قان ئاقتى ئانا. مۇھەببەتلىك گۈزەل ئالەمنىڭ قۇياشىسەن، مېھرىبان ئانا. مۇھەببەتلىك گۈزەل ئالەمنىڭ قۇياشىسەن، مېھرىبان ئانا. مېھرىڭ گويا دېڭىزدىن چەكسىز، پەرىشتەمسەن، مېھرىبان ئانا. مېھرىڭ گويا دېڭىزدىن چەكسىز، پەرىشتەمسەن، مېھرىبان ئانا. ئانا، مېھرىبان ئانا، ئانا، قەدىردان ئانا، ئانا، مېھرىبان. ئانا، ئانا، پەرىشتەم ئانا، ئانا، قەدىردان ئانا. سەن قايدىسەن، يۈرىكىم ئانا؟ ئېھ، ئانا. بۇ كۈنلەرنى سېنىڭ ماتەم كۈنلىرىڭ دەپ ئېيتىشقا تىلىم بارمايدۇ. چۈنكى قۇياش سېنىڭ توي-مەرىكەڭدەك سەلتەنەتلىك ئۇزىغان بۇ كۈنۈڭ ئۈچۈن ھەسرىتىنى نۇرى بىلەن تەسەللىگە قوشۇپ زېمىنغا چاچماقتا. ئېھ، ئانا، بۇ كۈنلەرنى سېنىڭ نەزىر چىرىغىڭ دەپ ئېيتىشقا تىلىم بارمايدۇ. چۈنكى ئاي تالاي ئىنسانلارغا نېسىپ بولمايدىغان بۇ تويۇڭدەك كۈنۈڭ ئۈچۈن ھەسرەت بىلەن تاغ كەينىگە يوشۇرۇنماقتا. ئېھ، ئانا، باھار گۈللىرىدەك خۇشبۇي ھىدىڭنى چېچىپ ئۇزىغان بۇ كۈنۈڭدە، تىنىمسىز ئوقۇلغان قۇرئانغا قوشۇلۇپ ياڭرىغان قۇشلارنىڭ دېڭىز ئوكياندىنمۇ چوڭقۇر. كائىناتنىڭ قۇياشى بار ئىدى. تەبىئەتنىڭ باھارى بار ئىدى. ئالتۇن ئۈزۈكنىڭ ياقۇت كۆزىدەك، چىمەنلەرنىڭ ئىچىدىكى نازۇك چىمەندەك بىزنىڭمۇ ئاجايىپ بىر ئانىمىز بار ئىدى. ئۇ بار يەردە بەرىكەت بار ئىدى. ئۇ بار يەردە ئىتتىپاقلىق بار ئىدى. ئۇ بار يەردە بىز ھەممىمىز بار ئىدۇق. ئانا، ئانا، بىزنى تاشلاپ قەيەرلەرگە كەتتىڭ؟ يۈرىكىم ئانا، بىزنىڭ يەنە نۇرغۇن ئارمانلىرىمىز بار ئىدى. ئانا، ساڭا دەيدىغان تالاي يۈرەك سۆزلىرىمىز بار ئىدى. ئانا، بىز سېنى مەڭگۈ ئۆيىمىزنىڭ تۆرىدە ئولتۇرىدۇ دەپتىمىز. ئاقىل، دانا سۆزلىرىڭنى داۋاملىق ئاڭلايمىز دەپ ئويلاپتىمىز. مەندانىدىن ئۇلارنىڭ جەننەتتىكى سەن ئۈچۈن قىلىۋاتقان مەدھىيەلىرىنى ئاڭلاۋاتقاندەك بولدۇق، ئانا. ئېھ، مېھىرلىك زېمىن. سەن قوينۇڭغا ئالغان بۇ ئانا تالاي ئانىلارغا ئوخشاش ئۇلۇغ ئانا. ئۇنىڭ مۇھەببىتى قۇياش نۇرىدىنمۇ سېخىي. ئۇنىڭ باغرى باھاردىنمۇ ئىللىق. ئۇنىڭ قەلبى تەبىئەتتىنمۇ گۈزەل. ئۇنىڭ مېھرى